نہ بھڑو۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ امید کرینداں ٹھیک ہوسو، خیریت نال ہوسو اور خوش ہوسو۔ میݙا ناں ہے محمد طاہر، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل بنانا ولاگ۔ اڄ دی ویڈیو شروع کرݨ کنوں پہلے میݙے چینل کوں سبسکرائب کر گھنو، اگر نویں آئے تو لازم سبسکرائب کر گھنو، نال ہی بیل آئیکن دبا گھنو۔ ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ ویور، صبح صبح the time ہے، یقین منو، رڑھ کوں چکر لاوے نا بندہ سویرے سویرے، مزہ ہی پورا آ ویندے۔ رڑھ ہی خوش تھی ویندی ہے، کھلݨ پئے ویندی ہے، تے بندے کوں پرنیال ہوندے نا، کسی دے اتے، ٻنے دے اتے چس آ ویندی ہے، ٹھیک ہے۔ ولا ہوں دے بعد سویرے ساکوں اڄ شہر ونڄݨے کم ہے، ہوں کنوں پہلے اساں کوں اڄ ٻیا اتھیں گھر اہم کم ہے، اساں گھدی ہے مینہ، او دھویندے ہیں مینہ کوں اڄ، ولا تہاکوں ݙکھیندے وی ہیں، کیونکہ تھوڑیاں جیہاں گرمیاں آ ڳئن نا، پتہ تے تہاکوں آپ کوں ہے، تھوڑیاں نہیں، کافی ساریاں آ ڳئن، تے مینہ کوں لڳدی ہے گرمی۔ اڄ مینہ دھویندے۔ سلا دا مینہ گھدی سے، اوئے، مینہ گھدی سے پورے 2 لکھ روپے دی، ٹھیک ہے نا؟ نال ہیندے کٹی وی ہے، ولا ہݨ لڳی کھڑی ہے کوں گرمی، گرمیاں آ ڳئے نا، تہاکوں پتہ ہے، 11 the time, 11:30 the time تھیندا پئے، ہے؟ او حالی کائنی حالات۔ تے ولا اے حالات سرف چوائے سے ݙیکھاں، ہݨ کوں سرف نال، او بگا چوپ کرے نوں، لیکن ہے تے میں کال میں نوں کنا لا سے۔ فائنلی ویور، جیویں کہ تساں ݙیکھدے پئے ہݨ گول قطارہ پھردی کھڑی، چس چڑھی کھڑی، کیونکہ ہݨ تھی ڳئی ٹھڈی یخ، ولا صاف ستھری تھی ڳئی، آ ڳیا۔ اساں فائنلی مینہ گھدی دھوا۔ ہݨ میں ایݙے تے کتھاں، ہاں، اے موٹر سائیکل تے بیٹھا میں، میں ویندا پیا شہر۔ اڄ میرا کزن ویندا پیا کتھاں، سمجھدے ہو جتھاں سارے ویندے بھائی، اڄ اونکوں ݙیوݨے دعوت، اتھاں ہی مال پیندے، اتھاں ہی نہیں چھوڑیندا یار۔ فائنلی ویور، جیویں کہ تساں ݙیہدے پیو، اے ہݨ میں آ ڳیا گوشت آلے پھٹے تے۔ اے پچھوں ݙیہدے پیو، اے بندہ ٻیٹھے میرا رشتہ دار ہے، میں تہاکوں ٻیا سمجھا ہے، لیکن آیا گوشت گھنݨ کھڑا میں۔ تے ٻی ڳالھ گوشت دی وی، ٻی ڳالھ ہے گوشت تے ولا ٻی ڳالھ کیویں ہووے؟ لیکن حالی بݨدا پئے، ولا تہاکوں میں ݙکھلیساں کیجھا گوشت۔ جݙݨ دا پٹرول مہانگا تھئے نا، اے پمپ تے آ آ تے ذلیل تھی ڳیوں۔ پمپ تے لازمی آوݨا پوندے۔ خیر، پٹرول تے میں ہݨ پوا گھدے، ہݨ ولا میں ویندا پیا اپݨا گوشت چاوݨ۔ رشتہ دار خدمت وی کریندے نے، ݙیکھو بوتل پلیندے پئن۔ گوشت گھنݨ جائے، انہاں آکھے کݙݨ دے آ جائے، ولا گوشت گھندے پئے، چلو بوتل ہی پیتی ونڄو۔ میں کہیا کوئی ڳالھ کائنی، خیر ہے، پی گھندے ہیں۔ متاں سمجھو پاݨی ہے، ݙکھلینا تہاکوں بوتل ہے واقعی۔ فائنلی ویور، اساں ہݨ پڄ ڳیوں شہر۔ اے سبزی ݙیہدے پیو، پرچون دی دکان ہے، اتھوں گھندے پیوں سودے۔ سبزی گھندوں، گھر پڄندوں، اڄ ہے روزہ 27 رجب دا۔ ایں وجہ کنوں جلدی تیاری۔ اے ہݨ میں گھنݨ آیا اپݨے افطاری دا ݙوجھا سامان، یعنی جیکوں آہدن فروٹ، ݙیہدے پیو مالٹے تے کیلے تے سیب، لیکن اے جوان جیڑھا نا، اے دکاندار کھڑے وے، اے میݙے نال رسدا نہیں پیا۔ اڄݨ تے ماہ رمضان کائنی آیا، ہݨ اے نال اتنا منگے، اڳوں تے ساݙے نال کیا کریسن؟ اللہ اکبر۔ فائنلی ویورز، میں ہݨ پڄ ڳیاں گھر خیر نال، الحمدللہ۔ اے سودے گھدے میں، اے ݙیہدے پیو، اے فروٹ یعنی اے باقی سبزی مسالہ، متاں سمجھو میکوں روزہ، میکوں روزہ کائنی، گھر والیاں کوں روزہ۔ میں تے تہاکوں پتہ ہے چردا پیندا جوان ہاں، لیکن اڄ دا ولاگ ہیں ڳالھ تے کریندے پئے اینڈ، ساکوں ݙتی ونڄے اجازت۔ اوکے، اللہ حافظ۔